السلام عليڪم ورحمة الله وبرڪاته انشاء الله تعالي الله توهان کي صحت عطا فرمائي توهان کي رزق ۾ برڪت عطا فرمائي توهان سحري ۾ ويٺا آهيو ۽ الله پاڪ توهان جي دلين ۾ توجه ڏي ته جيڪو هينئر اسان هي پروگرام ڪيون ٿا ان قرآن کي ٻڌو ۽ وري ان تي عمل ڪرڻ جي ڪوشش ڪيو هن ۾ به اڄ تمام اهم آيتون آهن ۽ خاص طور جيڪي ٺڳ ۽ جيڪي ڪوڙا پير ٿي ويهن ٿا قرآن پاڪ مان انهن جي نشاندهي اڄ هن قرآن ۾ هن ۾ ٿيندي سورة الحجر ۾ هلون پئي ٿا. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام علي رسول الڪريم اما بعد الف لام را تلڪ آيات الڪتاب چئي ٿو هي جيڪو توهان آيت ڏسو پئي ٿا اهي هن قرآن جون آيتون آهن وقرآن مبين ۽ اهڙو قرآن جنهن جي معنيٰ سولي آهي جيڪڏهن توهان هن کي پنهنجي ٻوليء ۾ پڙهندؤ ته توهان کي نائنٽي نائن پرسينٽ انفارميشن ملي ويندي. الله ڇا ٿو فرمائي وچان کوليو آهي نه چئي ٿو ته وجعلنا فيها جنات من نخيل واعناب فجرنا فيها من عيون چئي ٿو ته اسان هن ڌرتيء تي وڻ ڏنا آهن کجين جا انبن جا ۽ وري انهن کي پاڻي ڏيڻ جي لاء انهن جي وچ مان واهه ڪڍيا اٿئون لياڪلوا من ثمره ته توهان الله جا اهي ميوا کائو وما عملته ايديهم جيڪي توهان پنهنجي هٿن سان انهي ۾ ڪا ڪنٽريبيوشن ڪونهي، جيڪڏهن کجي آهي ان ۾ کنڊ ڪٿان ٿي اچي توهان ڪونه ٿا وجهو. افلا يشڪرون ته پوء الله جو اهي شيون کائي شڪر ڇو نٿا ڪيو؟ هينئر توهان روزو کوليندؤ ته ان ۾ شڪر ڪيو. اها ئي ڳالهه ٿو ڪري ته هي قرآن ايڏي معنيٰ هاڻي مان هي معنيٰ ڪئي نه مون کي ٻڌايو ته توهان کي سمجهه ۾ نه آئي يا ان ۾ لاء توهان کي هڪ وڏو ڪو فلاسفر کپي جو توهان کي ڏسي ته هي جيڪي وڻ ٽڻ آهن الله چئي ٿو مان پيدا ٿو ڪيان ۽ ان جو پاڻي مان بندوبست ڪيان، توهان ته ان ۾ توهان جي انهن وڻن ٺاهڻ ۾ ڪا ڪنٽريبيوشن ڪانهي، سواء ان جي ته ٻج اڇلايو ٿا وڃي يا ٻار پيدا ٿئي ٿو توهان هڪڙو پاڻيء جو ڦڙو ٿا اڇلايو، اڳتي ڪير ٿو ان جا هڏا ٺاهي مغز ٺاهي؟ ته پوء چئي ٿو ته توهان کي پوء الله جو شڪر ڇو نٿا ڪيو؟ باقي جڏهن نه مڃيندؤ ته پوء آخر ٿيندو ربما يود الذين ڪفروا لو ڪانوا مسلمون جڏهن مرندا نه ۽ پوء جيڪي ناپاس ٿيندا ته اوڏي مهل خواهش ڪندا، جيڪر مسلمان هجون ها، الله جي چوڻ تي هلون ها، نيڪي ڪيون ها، مارڪون پازيٽو کڻون ها، نگيٽو گهٽايون ها. پر الله چئي ٿو هاڻي ڇا ٿيندو؟ نه ٿا سمجهن، نه ٿا قرآن کي سمجهن، الله جي ڳالهه ۽ الله جي رسول نه ٿا ٻڌن، ذرهم، ڌوڙ وجهن، ڇڏي ڏيون، ياڪلو ويتمتعو، ڀلي کائن ۽ پين، مان منع ڪونه ڪيو اٿن منهنجا انب نه کائن، پيا کائن پين، يلههم الامل، باقي هاڻي آسرو ڪيو ويٺا آهن، فسوف يعلمون، ته آخر خبر پوندن ته هن کي معنيٰ جيڪا اها آسودا رهي گذارين ۽ کين آسرو رينجهائي ڇڏيو آهي ته اڃا ڪجهه ڪونه ٿيندو، سگهو ئي ڄاڻندا. انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون، الله چئي ٿو هي قرآن جيڪو سو اسان مٿان موڪليو آهي. وانا له لحافظون چئي ٿو هن دفعي هن قرآن کي مان تبديل ٿيڻ نه ڏيندس اسان جي حفاظت ڪر تنهن جي ڪري هي جيڪو قرآن شريف آهي هن جي زير زبر اها ئي آهي جيڪو 1500 سال اڳ ۾ رسول الله ٿو ۽ ان ۾ چينج نه آئي آهي ۽ نه عربي زبان ۾ ڪا چينج ايندي تنهن جي ڪري اڄ به هن قرآن جو جيڪڏهن ڪنهن به ٻولي ۾ ترجمو ڪندؤ ته اهو به 99.9% ساڳو قرآن هوندو ان ۾ ڪا تبديلي ڪانه ايندي اها فيسلٽي اڳ ۾ ڪانه هئي، تنهن جي ڪري هندن جا ويد به قرآن سان 50 60 پرسينٽ ملن ٿا، آيتون 40 پرسينٽ هٿ جا ٺوڪيل آهن. بائيبل ۾ به جيڪو آهي سو سمجهو ته 70 پرسينٽ کن آيتون ساڳيون آهن، 30 پرسينٽ هٿ جون ٺوڪيون اٿن، جنهن ۾ اها به ٺوڪي اٿن ته حضرت عيسيٰ عليه السلام الله جو پٽ آهي وغيره وغيره. سو چئي ٿو ته آئون هن قرآن جي حفاظت ڪندس، تنهن جي ڪري ڇاڪاڻ ته الله هيء آيت ڏني آهي، انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون اسان هن قرآن کي لاٿو آهي، اسان هن کي قيامت تائين جي حفاظت ڪنداسين، تنهن جي ڪري هاڻي رسول جي ضرورت ڪانهي ڪا. نبي ڪريم صلي الله عليه وسلم خاتم الرسول ۽ خاتم النبين ٿيو ئي انهي جي لاء آهي، هن آيت جي ڪري ته چئي ٿو الله چئي ٿو هاڻي منهنجو قرآن جڏهن چينج نه ٿيندو ته هاڻي مان نبي ڇو موڪليان، اڳ ۾ قرآن چينج ٿي ويندا هئا تڏهن ان کي ڪريڪٽ ڪرڻ جي لاء وري نبي موڪليندو هو ته هاڻي هن هن آيت جي ڪري الله جو الله پاڪ نبي ڪريم السلام کي آخري نبي ڪيو آهي. الله فرمائي ٿو لقد ارسلنا من قبلک في شيع الاولين اسان توهان کان اڳ ۾ به ٻين قومن ۾ پيغمبر موڪليا وما ياتي من رسول الا ڪانوا به يستهزئون پر ان سان حالت اها ڪندا جو ڪو پيغمبر وٽن نه ايندو جو انهن سان ٺٺوليون ڪرڻ کان سواء ڪونه ٻيو ڪجهه ڪونه ڪندا ها. تنهن جي ڪري الله فرمائي ٿو، ڪذالڪ نسلڪه في قلوب المجرمين اهڙي طرح ڏوهارين جي دلين ۾ اهو گند وجهندا آهيون. ڏوهاري معنيٰ ڪيئن گند وجهن، پهرين ته ڏوهه ٿا ڪن، ظلم ٿا ڪن، رشوتون ٿا کائن، ٺڳيون ٿا ڪن ته انهن جي دلين ۾ اهو گند پئجي ويندو آهي. جيئن گند پوندو تيئن قرآن کان نفرت ڪندا، تيئن نيڪ ماڻهن کان نفرت ڪندا. لا يؤمنون به ۽ ان تي ايمان نه آڻيندا. وقد خلت سنت الاولين اهڙا ماڻهو، اهڙي قسم جا پليت ماڻهو شروع کان الله چئي ٿو هن دنيا ۾ رهندا آيا آهن. ان جي نشاني اها آهي ته نيڪ ماڻهن کان نفرت ڪندا، ڪنهن ڏاڙهي واري بزرگ کي ڏسندا ته پنهنجي تي ٺٺولي ڪندا، چوندا هي وري ڪٿان آيو؟ يا وري جيڪڏهن ڪو انهن جو سيڪريٽري يا ڪو ڪمشنر هوندو، نيڪ هوندو، ديندار، نماز پڙهڻ وارو، چوندا هڻوس کڏي لائين هڻوس. اها نفرت انهن ۾ پليتي الله تعاليٰ دل ۾ ٿو وجهي. جڏهن ابليس سجدو نه ڪيو، سڀني ڪيو ته الله پڇيس ٿو، قال يا ابليس ما لڪ الا تڪون مع الساجدين، چي تو هن کي مان جڏهن توکي چيو ته آدم عليه السلام کي سجدو ڪيو تو ڇو ڪونه ڪيو؟ قال لم اڪن لاسجد لبشر، چي الله سائين ڳالهه هي آهي ته منهنجي ذات اوچي آهي، هي خسيس ذات جو آهي، ذات هاڻي معنيٰ مان ائين ڪيئن ٿو ڪيان؟ چئي ٿو ته هي هڪڙو بشر آهي جنهن کي تو هڪڙي مٽيء مان پيدا ڪيو آهي ۽ مان باهه مان پيدا ٿيل آهيان، معنيٰ منهنجي اچي ذات آهي، معنيٰ اچ ذات تي فخر ڪرڻ شيطان جي صفت آهي ۽ ٻئي کي ڪنهن گهٽ ذات وارو سمجهڻ اها شيطان جي صفت آهي، مؤمن جي صفت ناهي، ياد رکجو. الله چيس ته اهو مون کي ايڪسيپٽيبل ناهي، قال فاخرج منها فانڪ رجيم، هاڻي تون اتان نڪر ۽ تون تڙيل آهين، وانڪ عليڪ اللعنت الي يوم الدين، قيامت تائين تو تي لعنت هوندي. ته شيطان چيو ته الله سائين تنهنجي مرضي جيئن چوندين پر مان هڪڙو رڪويسٽ ٿو ڪيان، بلڪه ننڍڙي چئلينج ئي سمجهين، ڪهڙي؟ قال ربي فانظرني الي يوم يبعثون، چيائين سائين مون کي موت نه ڏي، قيامت تائين مون کي جيئرو رک، مون کي ٽائيم ڏي. قال فانڪ من المنظرين الي يوم الوقت المعلوم، چيائين ٺيڪ آ مان توکي ٽائيم ڏيان ٿو پر قيامت تائين نه پر ڪنهن هڪڙي خاص مدت تائين مان توکي ڇڏيان ٿو. ڇا ڪندين؟ قال ربي بما اغويتني، الله سائين هن انسان جي ڪري، آدم جي ڪري تو مون کي گمراهه ڪيو، لأزينن لهم في الارض، ته پوء مان به نه ڇڏيندوسان، آئون زمين ۾ هنن جي لاء گناهن کي سينگاريندس ۽ سڀني کي گمراهه ڪندس، الا عبادک من المخلصين، سواء انهن جي جيڪي تنهنجا سچا ٻانها. ڪير هوندو سچو؟ جيڪو هن کي چنبڙي پوندو، جيڪو هن کي سمجهندو، هن کي پنهنجي ٻوليء ۾ ٻڌندو، هن جي معنيٰ ڪندو، نبي ڪريم صلي الله عليه وسلم جون صحيح حديثن تي عمل ڪندو. اهي جيڪڏهن توهان هن کي چنبڙي پوندؤ ته پوء اهو چئي ٿو مون کان بچي ويندا. ڇاڪاڻ جنهن تائين تنهنجي هدايت پهچي ٿي ان تي پڙهي ٿو اهو بچي. مثال طور هڪڙو ماڻهو زهر ٿو کائي مري ويندو نه، پر هڪڙو ماڻهو چئي ٿو مان زهر نٿو کان ته جيئرو رهندو جيستائين الله چاهيندو. ته الله تعاليٰ چيو ٺيڪ آ پر ياد رک قال هذا صراط مستقيم، چيائين هي جيڪو مان قرآن ڏيندوسان نه اهو منهنجو سڌو رستو آ. هي منهنجو سڌو رستو آهي. ان عبادي، جيڪو منهنجو ٻانهو هن تي عمل ڪندو ۽ پنهنجي وقت جي نبيء جي تعليمات تي عمل ڪندو، ليس لڪ عليهم سلطان، انهن تي تنهنجو اثر ڪونه ٿيندو، الا من اتبعک من الغاوين، سر صرف انهن تي ٿيندي جيڪي، جيڪو تنهنجي پويان گمراهه توکي پويان هلندا، ان جهنم لموعدهم اجمعين، ۽ انهن مڙني گمراهن جو انجام واري جاء دوزخ آهي. هاڻي هي آهن شيطان جيڪا آهن سا شيطان جا چيلا. اصل ۾ ڇا آهي ته شيطان کي جيڪي پاور مليل آهن اهي ڪيترا پاور آهن اهو مان اچي ٿو. شيطان کي الله ڪهڙا ڪهڙا پاور ڏنا آهن ٻڌي وڃو. نمبر 1، دل ۾ خيالات پيدا ٿو ڪري ۽ شيطان انساني شڪل به اختيار ڪري ٿو سگهي. مان سڀ اڄ توهان کي ڏسي ڏيندس ثبوتن سان. وري پاڻ جهڙا انسان انهن کي فيور ڪري شياطين انس انسانن مان شيطان ٺاهي ان کي معاشري ۾ پير ڪري هلائي ٿو. هاڻي هاڻي مان ان هڪ هڪ شيء تي ايندس. مان هاڻي مثال طور هي ويٺو آهي نه، هاڻي هي شيطان جو پير آهي، هن سان شيطاني جن ڳالهائي سگهن ٿا. هي توهان ايندؤ ته هي توهان کي ايڊوانس ۾ ڏسي ايندو ته تنهنجي ٻڪري چوري ٿي آهي تڏهن تون مون وٽ آيو آهين. ليڪن الله اسان کي وارننگ ٿو ڏئي، چئي ٿو انما ذالڪم الشيطان يخوف اولياءه، چئي ٿو ته اهو شيطان آهي جيڪو پنهنجن هيرايل پيرن ۽ ٺڳن سان توهان کي ڊيڄاري ٿو، فلا تخافوهم، خبردار اي مومنو قرآن کي پڙهڻ وارؤ، الله جي رسول جي حديثن تي عمل ڪرڻ وارو، سنت تي عمل ڪرڻ وارو، نه ڊڄو انهن کان، وخافوني صرف مون کي، مون کان ڊڄو، منهنجي، منهنجي چوڻن جي مخالفت نه ڪيو، انهيء کان خوف ڪيو، ان ڪنتم مؤمنين توهان مؤمن آهيو. رسول الله صلعم فرمايو آهي ته اهڙا جيڪي ڪوڙا پير آهن، جيڪي توهان کي گهر جون خبرون ڏين، ڇو ته انهن کي جن اچي ڏسي ٿو، شيطاني جن، هتي جن هو عام جن جي ڳالهه ناهي، شيطاني جن اچي انهن کي ڏسي ٿو، ان جي گهر ۾ هي ٿيو آهي، هن جي ٻڪري چوري ٿي وئي آهي يا هن سان هي ٿيو آهي، ته نبي ڪريم فرمايو، من اتيٰ عرافا فساله عن شيء جيڪو ان شيطاني انسانن وٽ آيو ۽ ڪا شيء پڇيائين، لم تقبل له صلوة اربعين ليلة ته ان ماڻهوء جي 40 ڏينهن نماز قبول ڪانه پوندي، جيڪو ان اهڙي پير ڏي ويو ۽ انهيء کان وڃي ڪو سوال ڪيائين. وري جاء تي ته چئي ٿو ته هاڻي ڇا آهي؟ والاعراف اهو ڪير آهن پير، ڪوڙا پير، الذي يدعي معرفة الامور جيڪو چئي ٿو اسان کي خبر آهي شين جي. من طريق الجن ۽ هن کي ڏسي ڪير ٿو؟ جن ٿو اچي ڏسي او من طريق اخريٰ اڇا فهذا لا يجوز سؤاله تنهن جي ڪري اهڙي ڏي وڃڻ انهي کان سوال ڪرڻ جائز ڪونهي ولا نه ان کي وري سچو سمجهي لقول النبي صلي الله عليه وسلم ائين فرمايو آهي نبي سائين ڇا ٿو فرمائي من اتيٰ ڪاهنا او عرافا جيڪڏهن اهڙين شيطاني جنن انسانن ڏي ويو ۽ انهيء کان ڪا ڳالهه پڇيائين، فصدقه ۽ پوء ان کي سچو سمجهيائين، بما يقول، فقد ڪفر بما انزل علي محمد صلي الله عليه وسلم ته نبي سائين تي ايندڙ اسلام جو هن ڪافر آهي ۽ ڪفر ٿو ڪري. هاڻي شيطان جي پاور ڪهڙو آهي ته هو اسان کي هن وقت به ڏسي ويٺو. ڪٿان ٿي خبر پئي؟ قرآن مان. ٻڌو، انه يراڪم شيطان توهان کي نهاري پئي ٿو. و هو و قبيله ۽ ٻيو هن جو قبيلو به جيڪو شيطان جا ٻيا ننڍا ننڍا شيطان جن جام آهن. من حيث لا ترون توهان هن کي نٿا ٿي سگهو. انا جعلنا الشياطين اولياء للذين لا ۽ اهو شيطان جو اثر انهن ماڻهن تي پوي ٿو ان جا دوست ٿين ٿا جيڪي ايمان نٿا آڻن معنيٰ قرآن ڪونه ٿا پڙهن. اذا فعلوا فاحشة جڏهن به ڪا برائي ڪن ٿا برائي جو ڪم ڪن ٿا، قالوا وجدنا عليه آباءنا ته چوندا اسان جي وڏن ڪيو آهي معنيٰ قبرن کي پوڄڻ يا برائي شروع ڪندا بابا هي ته وڏن ڏاڏن کان هلي پئي ٿو بزرگن کان هلي پئي ٿو والله امرنا بها الله اهو چاهي ٿو ته ائين ڪيو ائين ٿا چون قل ان الله لا يامر بالفحشاء الله اهڙي برائي جو ڪڏهن حڪم ڪون ٿو ڪري اتقولون علی الله ما لا تعلمون تان الله تي ڳالهيون اهي ٺوڪيو ٿا جيڪي تان خبر ئي ڪانهي الله ڪٿي چيو کولو قرآن ۾ تان کي ڏسو ملي ٿو ائين تنهن جي ڪري شيطان دل ۾ پاور ته دل ۾ خيال پيدا ڪندو، انساني روپ اختيار ڪري سگهي ٿو ۽ پير ڪوڙا پير، سچن پيرن جي مان ڪونه، ڪوڙا پير جيڪي ماڻهن کي تعويذ لکي ڏين ٿا يا ماڻهن کي ڏسين ٿا، ايڊوانس ۾ خبرون ڏين ٿا. هاڻي مثال طور انساني روپ اختيار ڪيئن ٿو ڪري ٻڌو. جڏهن بدر جي لڙائي شروع ٿي ته مڪي جي مشرڪن جيڪو آهي سو تياري ڪئي ته مديني ۾ وڃي اسان رسول الله صلي الله عليه وسلم ختم ڪيون. ته شيطان کي موقعو ملي ويو، شيطان پيو چئي جيڪڏهن هي واقعي هي ڪامياب ٿيندا ته الله جو رسول شهيد ٿي ويندو، هي اسلام اڳتي ڪونه ڦهلبو، قرآن اتي رهجي ويندو ته هن جي ڪوشش هئي ته مان اهو ڪيان. ڇا ٿيو؟ اذا زين لهم الشيطان اعمالهم ان وقت شيطان انساني سراقه بن مالڪ هڪڙو شخص هو پاڙي جو وڏيرو ان جي شڪل اختيار ڪري اچي انهن سان مليو. وقال ۽ چوڻ لڳن لا غالب لڪم يوم چين بابا اڄ هيڏي توهان تياري ڪئي آهي اڄ توهان توهان ڪنهن توهان کان ڪير کٽي ڪونه سگهندو من النا ماڻهن مان و اني جار لڪم ۽ آئون توهان سان گڏ ٿو هلان يعني شڪل اختيار ڪئي اٿس ڪنهن پاڙ واري سردار جي جيڪو هتي ڪونه هو چيس ٿو اني ان ۾ اچي ٿو ته ڪنهن جي شڪل اختيار ڪئي اها به خبر آهي هسٽرين ۾ و اني جار لڪم مان توهان سان گڏ ٿو هلان پر پوء جڏهن پهتا ميدان تي ته اتي ڏٺئين ته الله جا فرشتا به بيٺا آهن، ڇاڪاڻ ته شيطان جيڪڏهن فزيڪلي ٿئي ته پوء الله به پنهنجا ماڻهو موڪليندو. فلما تراءت الفئتان ڏٺئين ته هي جيڪو سو فرشتا آسمان تي بيٺا آهن ۽ ٻئي ٽولا فنڪص علي عقبيه ته وٺي ڀڳو پوئتي. ته وقال اني بريء منڪم ڇو ته شيطان جيڪڏهن واقعي فزيڪلي حصو وٺندو ۽ فرشتا وٺندا ۽ ماري وڌئونس ته ويو ته چوڻ لڳو قال اني بريء منڪم چيائين بابا مان توهان سان شامل نٿو ٿيان مان بيزار آهيان اني اريٰ مون کي اهڙيون شيون ٿيون ڏسڻ ۾ اچن ما لا ترون توهان نٿا ڏسي سگهو اني اخاف الله مان الله کان ڊڄان ٿو والله شديد العقاب الله جي پڪڙ سخت آهي معنيٰ فزيڪلي مان شامل ٿي مري سگهان ٿو. تنهن جي ڪري الله تعاليٰ فرمائي ٿو ته شيطان کان ڪيئن بچجي؟ پهرين ولا تاڪلوا مما لم يذڪر اسم الله عليه انه لفسق اها شيء نه کائو جنهن جي مٿان بسم الله نه پڙهو معنيٰ جانور ذبح ڪٿي ڪٿي وڃي درگاهن تي ذبح ڪندا ته الله جو نالو ڪونه وٺندا فلاڻي پير جي لاء ٿا ڪهون. ان الشيطان ڇاڪاڻ ته شيطان ليوحون الي اوليائهم شيطان جيڪي هتي ڪوڙا پير ٺاهيا آهن يا جن سان هن جو تعلق آهي اهي پنهنجي انهن کي سمجهائي ٿو ليجادلوڪم ته توهان سان بحث ڪن ان اطعتم جي انهن کان متاثر ٿي ۽ انهن جو چيو مڃيندؤ انڪم لمشرڪون ته توهان به شرڪ ڪندؤ تنهن جي ڪر ٻيو شيطان جي طاقت آ پنهنجا ڪوڙا پير ٺاهيندو شيطاني انس ڪو معاشري ۾ ڦيلانا ان ڪو استعمال ڪر ڪي شرڪ ڦيلانا علماء سوء ڪي شڪل اختيار ڪري باطل ڪو حق سي ٽڪرانا پهرين ته شيطان جا نالا مختلف انساني شيطان مختلف هڪڙو رجال غيب معنيٰ توهان کي غيب جون خبرون ٻڌائڻ ادا تنهنجو مينهن چوري ٿي آهي مون کي خبر آهي ڪاهن معنيٰ جيڪو سو انهيء جادوگري جا ڪم ڪري وري ڪرامتون اهي سڄو جادوگري ڪري ماڻهن کي اسين ڪرامت ٿا ڪيون مثال طور انهن کان بچڻ جي لاء هلو ساهي وٺون ٿا انشاء الله ته آخر اهي جيڪي ايڏا ٺڳ ۽ ڪوڙ هن معاشري ۾ ڦهليل آهن جن کي شيطاني جن مدد ٿا ڪن اهي انهن وٽ ٻه ٻه چار چار پهچن ڪنن ۾ انهن سان ڳالهائين ٿا ڪيئن ٿا ڳالهائن ڪهڙي ٻولي اڳتي مان توهان کي ڏيکاريندس ته انهن کان توهان کي بچڻو آهي تنهن جي ڪري هي اسان کي دعا سيکارين قل اعوذ برب الناس ملڪ الناس اله الناس من شر الوسواس الخناس معنيٰ جيڪو دل ۾ خيال وجهن ٿا الذي يوسوس في صدور الناس ڪنهن کان من الجنة والناس معنيٰ شيطاني جنن کان يا اهي انسان جيڪي شيطان سان ملي ۽ ڪوڙا پير ٿي ويا آهن يا ڪاهن ٿي ويا آهن يا پنهنجو ڪرڻ وارا انهن کان پناهه گهرو الله توهان کي ڏيندو هاڻي هي آهي نه ويٺو هاڻي اهو هن سان شيطاني جنن جي مدد آهي توهان جون گهڻيون ڳالهيون توهان کي ٻڌائيندو ۽ هي سڀ اهي آهن ۽ وري جيڪي هي مايون اچن ٿيون وري انهن کي ڏسيندا ته تنهنجي اسان کي خبر آهي تنهنجو مڙس توسان وڙهيو آهي ان کي اهڙيون ڏسيندا جو مائي چوندي هي ته الله جو پهتل پير آهي حالانڪه جن ٿو ڏسيس اڇا ٻيو شيطاني جنن جو پاور ڪهڙو آهي ڀاري وزن اٺا ڪر هوا ۾ اڙانا ماڻهن سان سڌو ڳالهائي سگهن ٿا جيئن سراقه بن مالڪ ٿي اچي بدر قريشن کي چيائين ته مان توهان سان گڏ آهيان ۽ انسان بنڪر نظر آنا اڇا پنهنجن جن ۽ شيطاني انسانن کي خوش ڪرڻ لاء هوا ۾ اڏائڻ طواف به وڃي ڪرائيندا مالدار بنائيندا صاحب ڪرامت مشهور ڪندا ڪيترا قصا موجود آهن اهي اهي جيڪي ڪوڙا ٺڳ آهن اهي ڇا ڪندا جو ڏسندا ته هاڻي طواف ۾ هن جي علائقي جا ماڻهو طواف ڪندا هن کي اڏائي کڻي وڃي طواف ۾ ڇڏيندو هي به اتي طواف ڪندو پر ثواب ان لاء نه ملندس ڇاڪاڻ ته حج ته هن جو ٿيندو ڪونه حج جي لاء عرفات ۾ وڃڻ ضروري آهي اوڏانهن اصل ئي ڪونه وٺي ويندس ته جيئن هن کي ڪن مثال طور هي جيڪي پير آهن انهن جي پٽن کي ننڍي لاء کان تربيت ڪرائين ٿا ته مٿي توهان کي جڏهن کڻون ته بيلنس ڪيئن ڪيو هي کنيون بيٺا آهن هن کي هاڻي اهو هن جو پيء وڏو ڪرامت وارو پير هوندو ٺڳ هوندو ۽ هي جيڪي صرف مسلمانن ۾ نه پر هندن ۾ به اهي شيطان اهو ئي ڪم ڪن ٿا انهن ٻاون جي پٽن کي ننڍي لاء کان ٽريننگ ٿا ڏين ته توهان ڪيئن توهان کي اسين هوا ۾ بيلنس ڪيون اچي ٿو هي حديث شريف ۾ اچي ٿو ته نبي ڪريم صلي الله عليه وسلم کان پڇيائون سائين جيڪي ماڻهو آهن اهي ڪاهن ۽ اهي جيڪي ٺڳ پير ايڊوانس جون خبرون ٻڌائين ٿا ته پاڻ فرمايائون يي لوگ ڪڇ نهين هين يعني ان کا ڪوئي اعتبار نهين لوگون ني عرض ڪيا ڪي يا رسول الله بعض دفعه ايسي بات ڪهتي هين جو سچي نڪلتي هي تو آن حضرت صلي الله عليه وسلم فرمايا ڪي يي بات خدا ڪي طرف سي هوتي هي جس ڪو شياطين سن ڪر ياد رکتا معنيٰ هو ڪن ڏين ٿا آسمانن ۾ اس ڪو اپني دوست ڪي ڪان ۾ ڪٽ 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 ڪر ڪي ڊال ديتا هي جس طرح مرغي ڪٽ ڪٽ ڪرتي هي ڦر يي اس ۾ سو سي زياده جهوٽ ملاتي هين معنيٰ لينگويج آ شيطان جي ڪن ۾ ڪٽ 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 هاڻي انهي جي تهان کي ڪيئن خبر پئي اهو مان ڪڍيو آ اهو مورس ڪوڊ آ تهان کي زبان اڳئين زماني ۾ جڏهن هو تار ڪندا ها ته نرڙي ڪندا ٽڪ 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 معنيٰ جيڪڏهن هڪڙو دفعو ٽڪ ڪري ته معنيٰ اي آ وري ٽي ڪري ٽڪ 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 معنيٰ بي آ وري وري ليڪ ڏئي ٽڪ ڪري وري وٿي ڪري وري ٽڪ ڪري ته معنيٰ سي آ. اها آهي مورس ڪوڊ اها ئي الله جو رسول فرمائي ٿو ته هن جي دل ۾ اها ڪٽ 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 ڪن ٿا هنن کي سيکارين ٿا ته ڪٽ جيڪڏهن ڪٽ مثال طور هڪڙي ڪٽ ٽي دفعا ٿئي ٿي ته معنيٰ بي آ وري چئي ٿو وٿي آئي ڪٽ ٿيو وري وٿي آئي ڪٽ ته اها سي آ ۽ ۽ جيڪڏهن مثال طور پنج دفعا ڪٽ ڪٽ لاڳيتو ٿئي ٿي ته معنيٰ پنج جو اکر آ اهي انهن کي لينگويج سيکارين ٿا تنهن ڪري هو ڪنن ۾ اچي هنن سان سنڌي ڪونه ٿا ڳالهائن هن سان اردو ڪونه ٿا ڳالهائن انهن سان مورس ڪوڊ ۾ ڪٽ ڪٽ ڪير ٿو ڪري قرآن وري ٻڌو رسول صلي الله صحيح بخاري چئي ٿو ته جس ڪو شيطان سن ڪر ياد رکتا اس ڪو اپني دوست ڪي ڪان ۾ ڪٽ ڪٽ ڪر ڪي ڊالتا هي جس طرح مرغي ڪرتي هي ڪٽ ڪٽ ڪرتي هي ۽ پوء پھر اس ۾ سو سي زياده جھوٽ معنيٰ مرغي ڇا ڪندي آهي پئي ڪٽ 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 ڪٽ. اها به لينگويج آهي. هاڻي اسان کي نٿي اچي پر اها مورس ڪوڊ آهي. تنهن جي ڪري اهي انهن کي سڄو سيکاري ٿو ته توهان ڪيئن ڪرامتون ڪيو. انهيء تي طحاويه ۾ مان ڪڍيو آهي ته علامه بن عربي از حنفي ان نام نهاد اولياء کي متعلق لکتي هاڻي مان ترجمو ٿو ڪيان ته انهن ۾ اهڙا پير به آهن ڪوڙا جيڪي شيطان سان ڳالهائيندا آهن ۽ ماڻهو چوندا آهن هن کي غيب جو علم آهي. اهي شيطانن سان مخاطب ٿيندا آهن ۽ ماڻهن جا حوال معلوم ڪندا آهن. انهن کي ڪي بعض خلاف عادت انوکيون شيون هونديون آهن ۽ جيئن ماڻهو ان کي ڪرامتون سمجهي چون ته هي اولياء الله آهن ۽ اهي ته مسلمان جي خلاف مشرڪن جي مدد ڪندا آهن ۽ بلڪه هي مشرڪن جا ڀائر آهن جيڪو شرڪ ڦهلائن ٿا. تنهن جي ڪري جيڪو آهي سو هن ۾ اچي ٿو ته توهان ڪيئن سڃاڻو ته اهي ٺڳ آهن نمبر ون ان يسال عن اسم مريض امه والد پهرين ته ماء جو نالو گهرندا جيڪو پير ماء جو نالو گهري لکڻ مهل معنيٰ اهو شيطان جو پارٽ آهي ۽ ان کان پوء اهڙيون ڳالهيون ڪندا جيڪو ان کي شيطان ان جو ڏسيندو. باقي توهان ڊاڪٽر ڏي وڃو علاج ڪرڻ تان چوندو تنهنجي ماء جو نالو ڇا آهي؟ سبحان الله. ان کان پوء ياخذ يطلب آثار من آثار مريض ڪه شعر صوب يا چوندا ته زال جو وار ڪٽي آ يا ان جي ڪانچ جو ٽڪرو ڪٽي آ اهي جيڪي آهن گهرائيندا. پوء چوندا ته ۽ يوتي حرزن في ڪتابات مقطعه من ورق او في طبق الغزف ۽ اهڙا هن کي لکي ڏيندا جنهن ۾ شرڪي ڪلمات هوندا ۽ چوندا ته هي وڃي مريض کي پيار ۽ وري پڙهندا ڪا شيء ته ان جي معنيٰ ئي سمجهه ۾ نه ايندي ته ڪهڙي ٿو ڳالهائي عربي ٿو ڳالهائي جرمني ٿو ڳالهائي وري چوندا مريض کي ته وڃي فلاڻو جانور ڪهه ۽ چوندا ته ڪهين ته الله جو نالو نه وٺجانء وري هن کي ڪي پنا ڏيندا چوندا هن کي باهه ۾ ساڙي ۽ ان جي وڃي خوشبو سنگهه. وري چوندا مريض کي ته حالي فلالي هيترا ڏينهن پاڻيء کي نه ڇهجانء معنيٰ جيئن وضو ئي نه ڪرين. وري ڪي شيون ڏيندس ته هي وڃي قبرستان ۾ پور ڪا گڏي ڏيندس ڪا ان ۾ سوئيون چونڀي ڏيندس. وري قد يخبر مريض باسمه و اسم امه و يخبر بعلت الذي جاء به پوء هن کي وري ڏسيندا تنهنجو پيء جو نالو هي آهي تنهنجي وري ڪنهن کي ڏسيندس ڇو جن ڏسيس ٿو شيطان ۽ ڏسيندس تون آيو ڇا جي لاء اهو به ڏسيندس. وري جيڪڏهن ڪا عورت ايندي ته قد يطلب مرات ان تڪشف دبره امام چوندس منهن تان پردو لاهه ۽ پوء جڏهن ڳالهائيندا ته انهي ۾ اهو جن کان اهي شيون گهرندا چوندا يا بدوي اهڙا نالا وٺندا ۽ يا ماڻهن کي چوندا ته تان هيترن ڏينهن تائين ڪنهن جي سامهون نه اچو سج جي سامهون نه اچو ۽ اهي ڪم ڪيو اهو آهي عبدالحميد هندوي ڪتاب علاج سحر ۽ مس و عين جان مان ورتو اٿم. تنهن جي ڪري الله چئي ٿو، انما ذلڪم الشيطان يخوف اولياءه اهڙن ڪوڙن پيرن سان توهان کي شيطان متاثر ڪري توهان کي خوف ۾ ٿو وجهي ته توهان انهن تي يقين ڪيو، فلا تخافوهم پهرين ته انهن ڏي وڃو ئي نه، ڇو ته الله جي رسول فرمايو، انهن ماڻهن ڏي وڃڻ سان توهان جي 40 ڏينهن نماز ئي قبول ڪانه پوندي، وخافوني ڊڄڻو اٿو ته الله کان ڊڄو، الله جي حڪمن کي پڙهو ۽ چئو ته اڙي مان ته هي الله جي هن حڪم تي عمل ڪونه ٿو ڪيان ۽ مان ڊڄان ٿو. ٺيڪ آ جي. چئي ٿو نه يا الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين معنيٰ اهڙي گروپ ۾ اهڙي سنگتن ۾ اچو جيڪي سچا هجن. هاڻي توهان ٺڳن سان، جوارين سان، چورن سان، راشين سان ياريون ڪندؤ، راتن جو ويهي ڪچهريون ڪندؤ ته معنيٰ الله جي حڪم جي مخالفت ٿا ڪيو. تنهن جي ڪري چئي ٿو مون کان ڊڄو، منهنجي مخالفت نه ڪيو. باقي الله ٿو چئي وما خلقنا السماوات والارض بينهما الا بالحق چئي ٿو توهان اهو سوچو نٿا چريا ته ناهيو مينٽلي ريٽارڊيڊ آهيو چئي ٿو هي جيڪو زمين آسمان مان مڙئي ائين مذاق لاء ٺاهي آهي ڇا هي زمين آسمان مان توهان جي امتحانن لاء ٺاهيو آهي بس ائين مون ٺاهي ڇڏيو آهي وان الساعة لآتية قيامت ٿيندي قيامت ٿيندي هي سڄو سسٽم مان وائنڊ اپ ڪندس فاصفح الصفح الجميل، پوء سندس بي ادبين کان سهڻي طرح ٽارو ڪيو، الله جي بي ادبيء کان ٽارو ڪيو، ان ربک هو الخلاق العليم، تنهنجو پالڻهار ڏاڍو پيدا ڪندڙ ۽ ڄاڻندڙ آهي. الله فرمائي ٿو، ولقد آتيناک سبعا من المثاني وقرآن عظيم معنيٰ اسان توهان کي الحمد شريف ڏنو آهي. سورة فاتحه اهو وڏو قرآن آهي انهي کي معنيٰ سان پڙهو جڏهن نماز ۾ پڙهو ٿا الحمد لله رب العالمين معنيٰ ڇا الله سائين تو سڄي ڪائنات ٺاهي آ واهه جي ٺاهي اٿئي اسان کي ٺاهيو اٿئي اسان جي کائڻ پيئڻ جو بندوبست ڪيو اٿئي الله تنهنجو شڪر آ تنهنجو حمد آ اهو آ معنيٰ مالڪ يوم الدين وري دل ۾ چئو الله سائين اسان کي خبر آ ته جڏهن حساب ڪتاب ڏيندو تون ئي منهنجو حساب ڪندين. مالڪ يوم اياڪ نعبد و اياڪ نستعين تنهن جي ڪري اهي ٻه ڳالهيون اسان سمجهي آيون، هاڻي اسان ڪنن کي توبهه ٿا ڪيون، اسان توکان سواء ڪنهن کان ڪونه گهرنداسين، توکان سواء ڪنهن مئل کي ڪونه سڏينداسين ۽ صرف تنهنجي عبادت ڪنداسين، تنهنجي تعريف ڪنداسين، و اياڪ نستعين ۽ توکان مدد گهرنداسين اڪيلي کان، اهدنا الصراط المستقيم بس الله سائين هاڻي باقي تنهنجي هٿ ۾ هڪڙي شيء آ، اسان کي سڌو رستو ڏيکار، قرآن ڏي توجهه ڏيار، اسان تنهنجا صراط الذين انعمت عليهم ۽ اهڙو رستو تون اڳين کي به ڏئي چڪو آهين نه، نيڪ ماڻهو ڪيئي جيڪي صحابه رضي الله تعالٰي عنهما ان کان اڳ ۾ نبي ها انهن جا صحابي ها انهن کي سڌو رستو ڏيکاريو اٿئي اهڙو اسان کي به انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين هي بڇڙا، شرابي، راشي انهن جو رستو اسان کي نه ڏيکارجانء نه اسان کي ان ۾ اها آهي الحمد شريف جڏهن توهان پڙهو ته ائين دل ۾ چئو. والذين يدعون من دون الله باقي الله کان سواء جن کي توهان سڏيو ٿا مئلن کي، لا يخلقون شيئا وهم يخلقون انهن ته ڪا شيء ٺاهي ڪانهي ڪا، الله هنن کي خود ٺاهيو آهي، انهن ڪا ڪڻڪ ٺاهي آهي يا ڪو کجور جو ڪتل ککڙي ٺاهي اٿن، ڪجهه به ڪونه ٺاهيو اٿن، جڏهن هنن ڪا شيء دنيا ۾ ٺاهي ڪانهي، دنيا ۾ هنن شيء ڪا ڪريئيٽ ڪانه ڪئي آهي ته هاڻي توهان کي ڇا ٿا ڪري سگهن، ڇاڪاڻ ته خود الله جا خلقيل آهن، معنيٰ پڙهو، جن کي الله کان سواء سڏيندا سي ڪا شيء خلقي نه سگهندا آهن ۽ هو پاڻ خلقيا ويا آهن. بي جان مردا آهن، اموات غير احياء، ڇاڪاڻ ته هن هن هنن جا روح هليا ويا مٿي، هينئر هو بي جان آهن، هنن ۾ زندگي ڪانهي ڪا. وما يشعرون بلڪه انهن کي اها به خبر ڪانهي ڪا، ايان يبعثون ته ڪڏهن الله سائين جنت مان موٽائيندو هن قبر ۾ ۽ پوء اسين اٿي کڙا ٿينداسين. جڏهن اهو ٽائيم جي به هنن کي خبر ڪانهي پوء توهان ڪنهن کي ٿا پڪاريو؟ باقي الله تعاليٰ جڏهن قيام موت ايندو آهي نه ته توهان کي فرشتا نظر اچي ويندا آهن. اهي جيڪي فرشتا آهن اها سڪرات هلندي آهي. نيڪ شخص آهي ته منٽ ۾ کنيو وڃي پر جي بڇڙو آهي ته پوء ڏاڍا پادر ٿا کائي. پوء ڇو ته ان کي منٿون ٿو ڪري فرشتن کي ڏسي مون کي هينئر ساهه نه ڪڍو مان ٺڳي ڪئي آهي فلاڻي خان صاحب جا مان جيڪا نه 50 لک لڪايا ها اڙي مون وٽ پيا آهن پيتي ۾ مان وڃي ڏئي اچان هاڻي مون کي معافي ڏيو مون کي ڇڏيو ته مان پنهنجو انڊو ڪيان اها سڪرات آهي. باقي قبر ۾ ته روح آهي ڪونه، باقي ان کي جيڪي مٿي روح وڃن ٿا، پوء ان کي ڪاري پکيء ۾ جهنم ۾ روز صبح ڦيرائجي ٿو، اهو عذاب آهي. باقي سڪرات ۾ هاڻي مثال طور الله چئي ٿو الذين تتوافون الملائڪة ظالمي انفسهم ته جيڪي ناپاس ٿا ٿين ۽ پوء فرشتا ان جو ساهه ڪڍڻ تائين سڪرات شروع ٿي ٿي وڃي ته ان فرشتن کي ڏسي ڇا چوندا فالقوا السلام سائين سلام عليڪم فرشتا صاحب السلام عليڪم هاڻي اهو آواز اسان کي ٻڌڻ ۾ نه ايندو اڃا جيئرو آهي ما ڪنا نعمل من سوء هن جا ڏسي ته هي پادر هڻڻا آهن چئي سائين اسان مان مان ڪا بڇڙائي ڪانه ڪئي مان نيڪ ماڻهو آهيان مان ڪا برائي ڪانه ڪئي آهي بلا ان الله عليم بما ڪنتم تعملون پر چوندا ته نه الله کي سڄي خبر آهي رڪارڊ اسان وٽ موجود آهي وري الذين تتوفاهم الملائڪ طيبين وري جيڪي نيڪ ماڻهن ڏي فرشتا ساهه ڪڍڻ اچن ٿا ته اچڻ ساڻ انهن کي ڇا ٿا چون اڇا هنن کي ڇاڪاڻ ته نڪرن نه ٿا نه پوء پادر اٿو، پوء پاڻي گرم جوتا هڻي پوء ٿا ان جو ساهه ڪڍن ۽ الائي ڪيترا ڪلاڪ انهن کي لڳندا هوندا. پر الذين تتوفاهم الملائڪ طيبين جڏهن نيڪ ماڻهن جو الله ساهه ڪڍڻ فرشتا اچن ٿا وڃي سڪرات شروع ٿي ٿي وڃي ته اچڻ سان فرشتا اچن ٿا يقولون السلام عليڪم السلام عليڪم ادا احمد خان جنهن جو به نالو وٺو السلام عليڪم ادخلوا الجنت هينئر جو هينئر اسان سان گڏ هل جنت ۾. اها اٿو ڳالهه قرآن جي. ادخلوا الجنت بما ڪنتم تعملون چوندا ته چوندا ته بهشت ۾ هلي گهڙو جيڪو توهان عمل ڪيا. معنيٰ اوڏي مهل ان جي روح کي بهشت ۾ ٿا پهچائن. هر ولي الله جو شان اوچو آ. هر ولي الله جا پيرن جي خاڪ منهنجي اک جو سرمو اهي الله جا ولين جو ڏوهه ئي ڪونهي ان ۾. هي ته ٺڳ آهن جيڪي هن جي خالي قبر تي مٿان پيتيون رکي ماڻهن کي گمراهه ٿا ڪن. اي فرشتا چوندا، ادخلوا الجنة هينئر هينئر هل جنت ۾ بما ڪنتم تعملون جيڪي توهان نيڪ عمل ڪيا. باقي الله ٿو چئي ته هن دنيا تي ظلم به ٿئي ٿو، ٺڳي به ٿئي ٿي، چوري به ٿئي ٿي، رشوت ٿئي ٿي، چئي ٿو ولو يؤاخذ الله الناس بظلمهم چئي ٿو جيڪڏهن مان اميڊيٽلي ان جو اتي جو اتي انهن کي پادر ڏيان ما ترڪ عليها من دابة ته پوء ته زمين تي ڪو به چرندڙ ڪونه ڇڏي ها. ولڪن يؤخرڪم الي اجل مسميٰ پر ان کي ڍير ٿو ڏئي قيامت جي ڏينهن تائين. ڪيو ٺڳي کڻي اٿو ته ڪيو. پر ان جي سزا هتي ضرور ملي ٿي. الله تعاليٰ چيو آهي جيڪي نيڪ عمل ڪندؤ ولنحيينهم حياة طيبة ته مان توهان کي هن دنيا ۾ مزو ڏيندس. معنيٰ مزو ڇا؟ ڏوڪڙ نه، خوشي، دل جي خوشي، دل ۾ سڪون، اهو ماڻهو هر وقت مسڪرائيندو، هر وقت کلندو، ٻئي کي به کلرائيندو ۽ هر وقت هن مان هڪڙي خوشبو ايندي توهان کي ته ڪيڏو ٿو کلي، ڪيڏو ٿو کلائي، ڪيڏو خوش آ. اها آهي زندگي سٺي. ۽ ارب پيا آهن پر ساڙ اٿس. ننڊ ٿئي ته وري شراب جون بوتلون ٺاهه ٺاهه، وري يا نشو ڪندو يا هيروئن کائيندو، وري ڏوڪڙ پيا آهن. اهو هن ئي دنيا ۾ هن کي جهنم جو مزو اچي ٿو وڃي ۽ هن ئي دنيا ۾ ان کي جنت جو مزو اچي ٿو. ته الله تڏهن ٿو چئي ته مان هتي جيڪڏهن ان ظلم کي ڪرڻ لاء تڪڙ ڪيان ته هڪڙو به ڪونه ڇڏيندس ماڻهو، ولٰڪن يؤخرڪم اليٰ اجل مسميٰ انهن کي مان ڍر ڏيان ٿو قيامت تائين، فاذا جاء اجلهم جڏهن هنن جو موت جو ٽائيم اچي ٿو، لا يستاخرون ساعة ولا يستقدمون ته پوء هڪڙو سيڪنڊ نه هيڏي ٿيندو نه هڪڙو سيڪنڊ هيڏي ٿيندو. وري الله کان سواء اهڙن کي سڏين ٿا جن جا روح جنت ۾ ويٺا آهن. ڇا يعبدون من دون الله جنهن جي الله کان ڇڏي انهن کان گهرن ٿا عبادت ڪن ٿا ما لا يملڪ لهم رزقا من سماوات والارض شيئا جو انهن جي هٿ ۾ توهان کي زمين آسمان ۾ هڪ هيترو تر جيترو ڪڻڪ جو داڻو چانهه داڻو به انهن جي هٿ ۾ ناهي توهان کي ڏين ولا يستطيعون پر چاهي ڪوشش به ڪن تڏهن طاقت ڪانه اٿن ڪري نه سگهندا فلا تضربوا الله للامثال تنهن جي ڪري توهان اهڙا بڇڙا مثال بيان نه ڪيو الله لاء، ان الله يعلم الله کي وڌيڪ خبر آهي وانتم لا تعلمون توهان کي ڪهڙي خبر غيب جي خبرن جي توهان ڇو ٿا ڌڪا هڻو قرآن تي اچو نه الله چئي ٿو الله خبر آهي توهان کي ڪا خبر ڪانهي انشاء الله سائي وٺون ٿا السلام عليڪم ورحمة الله وبرڪاته اڄ رات الله تعالي جو نور وسي پي ٿو هن دنيا تي پوء خبر ناهي ته ان جو حصو ڪنهن کي ملي ٿو ڪنهن کي نٿو ملي. ليڪن جيڪڏهن اسين الله جي ڪلام کي توجه سان ٻڌنداسين انشاء الله تعالي الله جي هن قرآن جي برڪت اسان جي گهر ۾ ايندي ۽ اسان جي مٿان الله جو راز اسان جي دلين ۾ ايندو. هاڻي الله سين ٿو هي الله سينون ڇا جي لاء ٿو بيان ڪري يار ڪمال ته ڏسو نه هڪڙي ٻار وانگر توهان کي ٿو ڏسي هيئن ڪيو هيئن نه ڪيو هيئن ڪيو هاڻي ٿو ڏسي ته قيامت ۾ ڇا ٿيندو ته سڀ گڏ ٿيندا هاڻي جن شرڪ ڪيو اهي به هوندا ۽ جن وري هن کان شرڪ ڪرايو، تقريرون ڪري، مڪون هڻي، اهي جيڪي شرڪ ڪرائن ٿا ضرور انهن سان شيطاني جن هن سان گڏ آهن ته اهي ٻئي جهنم ۾ گڏ هوندا. هاڻي جن غريبن هن جون تقريرون ٻڌي هنن جا ڪوڙا ڪتاب پڙهي شرڪ ڪيو سي ته هن کي سڃاڻندا ته الله هاڻي اها سين ٿو بيان ڪري چئي ٿو اذا را الذين اشرڪوا شرڪاهم ته انهن کي ڪوڙن پيرن ۽ واعظين کي ڏسي اهي شرڪ ۾ جيڪي پادر ٿا کائن اهي ڏسي ڇا چوندا، قالوا ربنا هؤلاء شرڪاؤنا الذي ڪنا ندعو من دونڪ الله سائين هي ته اهي آهن جن کي توکان سواء سڏيندا هئاسين يا انهن جي چوڻ تي اسان مئلن کي سڏيندا هئاسين. فالقوا اليهم القول ته اهي جواب ڏيندا انڪم لڪاذبون هلو اسان تي وري ڪوڙ ٿا هڻو تان ڪوڙ آهيو. والقوا الي يومئذ السلم پوء ان ڏينهن الله جي آڏو عاجزي ڪندا هوندا. وضل عنهم ما ڪانوا يفترون جيڪي هتي ڪوڙ ٺاهين يا ڪوڙن تي هليا اها انهن جي ڀلجي ويندا. ڪفروا وصدوا عن سبيل الله جن انڪار ڪيو الله جي واٽ کان ماڻهن کي جهليائون. زدناهم عذابا فوق العذاب بما ڪانوا يفسدون ته انهيء سبب جي ڪري هنن کي عذاب مٿان عذاب وڌائي ڏينداسين جو اهي فساد ڪندا هئا. پوء تان جي چوڻ تي ڇو ٿا لڳو؟ چئي ٿو، نزلنا عليک الڪتاب چئي ٿو آئون ته توهان کي هڪ قرآن موڪلي ڏنو آهي تبياناً هن ۾ ظاهر ٿيل آهي ڪل شيء هر قسم جو سوال جو جواب. نه پڙهندو ته اسان جو ڪهڙو ڏوهه آهي؟ ها جيڪڏهن هڪڙو ماڻهو مري ٿو ۽ علاج نٿو ڪرائي ته مري وڃي. چئي ٿو نزلنا عليک الڪتاب تبيانا، تبيان معنيٰ ظاهر ٿيل آهي، هر شيء چٽي مليل آهي جواب سوال جواب لڪل شيء هر شيء ڪا شيء هن کان ٻاهر ڪانهي ڪا هي ۽ الله جي رسول جي سنت وهدًا ورحمة هن ۾ توهان کي سڌي ڏسڻ جا سڀ ڏس آهن ۽ هن کي پڙهڻ سان توهان جي مٿان رحمت نازل ٿيندي رحمت ڇا آهي سک چين، رزق جي وڌاء، و بشريٰ للمسلمين ۽ جيڪو هن کي مڃي ٿو انهن جي لاء خوشخبريون آهن، دل خوش ٿيندي توهان جي، ڏاڍي دل ۾ مزو ايندو، انجواء ڪندؤ هيء زندگي. ان الله يامر بالعدل والاحسان و ايتاء ذي القربيٰ الله ڇا ٿو چئي قرآن ۾ ڪهڙو ڪم ٿو چوي ڇا ٿو توهان کي چئي چئي ٿو ڀلارا ٿيو الله تعاليٰ حڪم ڪري ٿو ڀلائي ڪيو احسان ڪيو. جيڪي توهان جا رت جا رشتيدار غريب آهن انهن جي مدد ڪيو. ينهي عن الفحشاء برائيء کان توهان کي روڪي ٿو. والمنڪر ۽ جيڪو آهي سو مدائيء کان توهان کي روڪي ٿو. والبغي ۽ توهان ڪنهن سان زبردستي ڪيو، ظلم ڪيو، انهيء کان روڪي ٿو. يعظڪم الله توهان کي اها نصيحتون ڪري ٿو. لعلڪم تذڪرون ته من توهان نصيحت وٺو. پوء الله ڪهڙي بڇڙي ڳالهه ٿو توهان سان ڪري. هي ته ڪمال آهي نه الله جي قدرت ڏسو الله جي توهان کي صرف توهان کي چئي ٿو توهان سٺا ٿي هلو هي منهنجي ڌرتي آهي هن ۾ ظلم نه ڪيو. باقي الله فرمائي ٿو من عمل صالحا من ذڪر او انثيٰ پوء جيڪو هن تي هلندو الله جي رسول جي سنت تي هلندو پوء چاهي نيڪ عمل ڪندو چاهي مرد هجي يا عورت هجي هو مؤمن مؤمن هوندو فلنحيينه حياة طيبه سبحان الله سبحان الله سبحان الله چئي ٿو ته هي جيڪا توهان جي زندگي آهي نه بقيه اهو توهان انجواء ڪندؤ، توهان کي مزو ايندو، توهان کي خوشي ٿيندي، توهان کي ٽينشن ڪانه ٿيندي، توهان کي ڊپريشن ڪانه ٿيندي. اها نشاني آ الله جي رحمت جي ۽ اها نشاني آ ته توهان جنت ۾ ٿا وڃو. جنت ۾ وڃڻ وارن کي هن دنيا ۾ ئي مزو اچڻ شروع ٿي ويندو ۽ وڌ ۾ وڌ مزو ڪهڙو آ؟ جيڪو مان کي منهنجو اهو ذاتي منهنجو تجربو آهي وڌ ۾ وڌ مزو آ جيڪڏهن ڪنهن ماڻهوء کي تڪليف آ ۽ اها تان تڪليف دور ڪيو ٿا ته تان ڏسو ٿا ته هو ماڻهو خوش ٿو ٿئي ته جيڪا تان کي دل کي خوشي ٿئي ٿي اهو آ زندگي جو وڏي ۾ وڏو مزو نه صرف ايترو پر تهان ڪڏهن ڏسو ٿا ڪنهن ڊرامي ۾ يا ڪنهن ۾ ته ڪير ڪنهن غريب جي مدد ڪري انهي کي ڇڏائي ٿو ته جيڪا خوشي ٿئي ٿي اها به زندگي جو مزو آ ۽ انتها خوشي جي آ ته ڪنهن جي مدد ڪرڻ کان پوء هن کي جيڪا راحت ڀائيء کي اچي ٿي انهي تي توهان ايڏو خوش ٿيو جو توهان جي اکين مان پاڻي اچي اها انتها آهي خوشيء جي. خوشيء تي روئو. ۽ چئي ٿو ته پوء ولنحيينه حياة طيبه آئون توهان کي بهترين هن دنيا ۾ زندگي ڏيندس ولنجزينهم اجرهم باحسن ما ڪانوا يعملون ۽ جيڪو ڪندا هئو تنهن جو بدلو کين تمام چڱي طرح سان اسان ڏينداسين. تنهن جي ڪر ڇا توهان کي جي دنيا ۾ گهڻو جي ارب ڪروڙ پتي نه رسول الله صلي الله عليه وسلم فرمايو قد افلح چي ڪامياب آ بهترين زندگي گذاريندو خوش رهندو من اسلم و رزق ڪفافا جنهن ايمان آندو آ ۽ هن کي ايترو ملي پي ٿو جو هن جي ڪفايت ٿئي ٿي و قنع الله بما عطا ۽ جيڪو ڏنو ان تي ڏاڍو خوش آ ائين نه ٿو چئي ته هي ملي، هو ملي، هو ملي، چئي ٿو الله کوڙ ڏنو آهي، ٺيڪ آهي، جيڪو ڏنو اٿئي ڏنو اٿئي. تنهن جي ڪر قرآن پڙهڻ کان توهان کي شيطان روڪيندو. قرآن جي ترجمي ڪرڻ کان توهان کي ٺڳ روڪيندا. انگريزن به قرآن کي معنيٰ ڪرڻ کان روڪيو هو جڏهن هندستان ۾ آيا ها تڏهن ايترا هڪڙا ملا تيار ڪيائون جيڪي اڄ تائين چون ٿا ته توهان قرآن جو ترجمو نه پڙهو گناهگار ٿيندؤ. جڏهن ڪنهن انڌن کان پڇيو ته اهو ترجمو عالمن ڪيو آهي اسين پنهنجو ته ڪونه ٿا ڪيون. يعني هو اٽڪل ٿا ڪن توهان قرآن جو پنهنجو ترجمو ڪندو گناهه ابا ڇو ڪنداسين پنهنجو ترجمو اسين ڪو عرب آهيون ڇا اسان ته عالمن جو ڪيل ترجمو ٿا پڙهون ته توهان اهو مڪس اپ ڪري اٽڪل ڪري ۽ ڳنڍ ٿا ڏيو هن ڳالهه کي ته معنيٰ اسان ترجمو ڪنداسين يعني ٺڳيء جي به ته ڪا انتها ٿيندي آهي ته قرآن جو توهان ترجمو نه ڪيو گناهگار ٿيندو ڇو ڪنداسين اسان ترجمو اسان ترجمو ڪيل ترجمو پڙهنداسين تنهن جي ڪري الله فرمائي ٿو اذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم قرآن پڙهڻ کان اڳ ۾ چئو اعوذ بالله من الشيطان الرجيم ڇو ته هن کي باهه وٺي ٿي وڃي توهان قرآن کوليندؤ ۽ هن کي پيرن کان وٺي منڍيء تائين سڙي ٿو وڃي حسد ۾ ۽ جڏهن چوندؤ اعوذ بالله من الشيطان الرجيم ته الله تعالي هن هڻندس جو ٿڏ ته وڃي هتي وڃي ٿو پوي توهان جي ويجهو نه ايندو ۽ قرآن توهان کي سمجهه ۾ ايندو فاذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم انه ليس له سلطان پوء انهيء جو توهان تي ڪو به وس ڪونه هلندو، علي الذين آمنوا وعلي ربهم يتوڪلون انهن تي جيڪي ايمان آڻي رب تي توڪل ڪن ٿا. رب تي توڪل ڪير ڪندو؟ اذا تليت عليهم آياته زادتهم ايمانا جيڪي قرآن پڙهندا ايمان وڌندو ۽ وعلي ربهم يتوڪلون الله تي توڪل ڪن ٿا. تنهن جي ڪري توهان جڏهن الله تي توڪل ڪندؤ ته ان جو توهان تي اثر ڪونه هلندو. باقي انما سلطانه اهو پاور ان تي ڪنهن تي هلندو هنن جو؟ علي الذين يتولونه جيڪي هن سان دوستي رکندا. چوري کپي، رشوت کپي پوء پهچي ويندس. ها هي کاء، هو کاء، هن کي ڪر. وري ماڻهن کي ڏنڀ ڏيارڻ جي لاء، اڙي هي هي جيڪو ڳوٺ آ نه، هن جي پويان هي جيڪا زمين آ سرڪاري ڪن ٿا اها تون کڻ، چئو منهنجي زمين آ. سڀ ڪوڙا ڪيس ٺاهه. او ويچارا جيڪي 50 سال کان ڳوٺن ۾ ماڻهو رهن ٿا يا شهر ۾ رهن ٿا، ڪوڙا ويهاري مختيارڪار اوطاق ۾ بابا هي لکي ڏي ته منهنجي زمين آ، هڻو کڻو ٽپڙ. 50 سال جا گهر پئي ٿا ڊهرائن. الله جي خدا جي مار پوي ان شيطان تي جيڪو اهڙن ماڻهن کي اهڙو گمراهه ٿو ڪري. سو انما سلطانه علي الذين يتولونه سندس غلبو رڳو انهن تي آهي جيڪي کيس دوست رکندا آهن ۽ انهن تي به جيڪي الله سان شريڪ مقرر ڪندا آهن. جيڪو شرڪ ڪندو اهو به جيڪو آهي شيطان جو ان تي اثر هلندو. ان الذين لا يؤمنون بالآيات الله ۽ انهن تي به جيڪي قرآن کي مڃين ڪونه ٿا، انهن جي مڃڻ ته قرآن کي سڀ ڪو پر معنيٰ انهيء کي اهم ڪونه ٿا سمجهن. لا يهديهم الله اهڙن کي الله هدايت ڪونه ڏيندو ولهم عذاب اليم انهن لاء عذاب آهي. انما يفتري الڪذب ڪذب الذين لا يؤمنون بآيات الله ۽ ڪوڙ ٺاهڻ ان کان سوا ڪونه ٺاهيندو جيڪو الله جي آيتن کي نٿو مڃي يا نٿو سمجهي اهو ڪوڙ ٺاهيندو. اولئک هم الڪاذبون اهي ڪوڙا آهن. اهي ڪير آهن؟ ذلک بانهم مستحبوا حيات الدنيا علي الاخرة انهن هن دنيا کي پيارو ڪيو آهي آخرت جي مقابلي ۾ وان الله لا يهدي القوم الڪافرين الله تعالي اهڙن ڪافرن کي هدايت ڪونه ڏيندو. اولئک اولئک الذين طبع الله علي قلوبهم اهي ماڻهو آهن جن جي الله جي دلين تي هنيو آهي ٺپو، سمعهم ڪنن تي ٺپو، ابصار ٺپو معنيٰ ڪڏهن ٻڌندا ئي ڪونه قرآن معنيٰ ٺپو لڳل آهي ڪير مولوي قرآن جي آيت پڙهندو ته هيئن ٻوٿ هيئن بڇڙو ڪندا اولئک هم الغافلون غالفن لا جرم انهم في الاخرة هم خاسرون ڪو شڪ ناهي ته آخرت ۾ اهي نقصان وارا ٿيندا تنهن جي ڪري رب فرمائي ٿو ڪلو مما رزقڪم الله حلالا طيبا پوء الله جيڪو توهان کي رزق ڏنو آهي حلال ۽ طيب مئل نه کائو، طيب معنيٰ رشوت ۽ حرام جي پئسن جو نه کائو، قبضن ڪيل زمينن جي اپت نه کڻو، واشڪروا نعمت الله ان ڪنتم اياه تعبدون ۽ جيڪڏهن اهي خاص الله جي عبادت ڪندا آهيو ته سندن نعمتن جو شڪرانو ڪيو ۽ اي پيغمبر! حڪمت ۽ چڱي نصيحت سان پنهنجي پالڻهار جي واٽ ڏانهن ماڻهن کي سڏ ۽ چڱي طرح کين الزام ڏي. يعني جادلهم بالتي هي احسن، جي بحث ڪن ته پيار سان انهن کي سمجهاء ۽ تحقيق جيڪو الله جي واٽ کان گمراهه ٿيو تنهن کي تنهنجو پالڻهار چڱو ڄاڻندڙ آهي ۽ اهو هدايت وارن کي به چڱي طرح ڄاڻندڙ آهي. باقي جيڪي پرهيزگاري ڪندڙ آهن ۽ جيڪي ڀلارا آهن تن سان الله گڏ آهي. الله گڏ آهي. ان الله مع الذين اتقوا والذين هم محسنون. ۽ اها آخري جيڪا مان ڪئي آهي الله تعالي اسان کي هن جيڪو پروگرام مون ڪيو آهي توهان کي سمجهڻ جي طاقت عطا فرمائي ليڪن هي جيڪو پروگرام آهي نه هاڻي هي پٿر تي لڪير آهي هي ختم نه ٿيندو هي يوٽيوبن تي ويندو توهان کي 100 سال کان پوء به ملندو توهان جو ڪم آهي ته هي منهنجا رمضان وارا پروگرام ڪاپي ڪرايو يا اسان کان گهرو ته اسان توهان کي يو ايس بي ۾ وجهي ڏيون ته جيئن توهان پاڻ بار بار ٻڌو ۽ ماڻهن تائين ٻڌرايو اسڪرين لڳايو اوطاق ۾ ۽ اهو پروگرام لڳائي ماڻهن کي گهرائي ديڳ ڀت جي لاء سڄو قرآن ٻڌرايون پوء ڏسو ته توهان کي الله سائين توهان ڪيئن ٿو نوازي. پروگرام جو وقت ختم ٿيو سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.